الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال مسلمان این درس ما دست بید کنه سر ذکر خود تعالی. فچه قص فایده ام ذکر خود تعالی بیج فایده خود ناقلی قال مسلمان. پیغمبر علیه الصلاة والسلام دبیجه کی هر آیت تالی سورة البقرة بخونه آمن الرسول أو هر آیت تالی سورة البقرة. کی هر دم بخونه شف شف کفتا يعني بس يا پیغمبر عليه الصلاة والسلام. بس هر تشتي برا خمي تشتكي نخرج المسلم. أم هانئ رضي الله عنها خدجي رازي بيت بي ديم پیغمبر عليه الصلاة والسلام ربط يا رسول الله جان گرام بو عمر ما زنبو نجي مشي گرام بو يعني إنا نكم مرا مسر خدمي بكم روجي بقرم إنا بنا بره عمر ما زنبي عملك مرا بيجي نشكاندي يا رسول الله. كارك مرا بيجي عملك دبر مكة. قو أجري خوي ببه بيجم. وبيغمبر عليه الصلاة والسلام قلت. قو ست خطري بي سبحان الله. ست خطري بي الحمد لله. ست خطري بي الله أكبر. ست خطري بي لا إله إلا الله. بحر شارب سبحان الله. الحمد لله ولا إله إلا الله والله أكبر. هر یک ست خطري. قو بيجا. قوات بي سبحان الله ست خطري كأنه سد رقبة سد إنسان كولا. جكاج ولد إسماعيل كأنه تكري وعتكر برد أبوي خلتها سد نيا كلمة تقول الحمد لله سد خطري كأنت سد هز كري بوي خد تعالى سبي رزابوني خد تعالى تكري تدا جهاد في سبيل الله بوي خد تعالى سد سبحان الله كأنه تسد رقبة عتكر سد إنسان كولا كريو تقول هل بوي خد تعالى من آزاد كرم سد دربي الحمد لله كأنه سد هز تكري سبي خاطري خد تعالى تبوي خد إجدان درزاوني خد تعالى سد خطري بي الله أكبر كأنه تسد حشتر أو سد شيلك تخد كر ودحي كر سبي خاطري خد تعالى سد خطري بلا إله إلا الله دبي كأنها تملأ بين السماء والأرض. فتنه كلمة لا إله إلا الله دي ما بين عرض وعزمين تشتكي قال لي مسلمان. دبي في خبر عليه الصلاة والسلام دي وعملت تعمل ناقريكي ولا يكبني تبكي أو يكشت زيادة أو قيامتك كذا بيشتغل. يعني كتب عملت مش بعملي شترتنا في خبر عليه الصلاة والسلام. إنسان بذكري سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر وحد شام هبرة هر یک صد خطره بیشه کلام مسلمان. هر یکی صد خطری بیشه پیغمبر علیه الصلاة والسلام دی تب بیش عملی چه تردتن. پیغمبر علیه الصلاة والسلام دی من قال حين يصبح وحين يمسي كسره وإبارة صد خطری بی سبحان الله وبحمده 100 مرة صد خطری بیشه لم يأتي أحد يوم القيامة بأفضل مما جاء به. يعني تشتك كشتك شيء ترتتنج بعملي تشتك شيء شيء ترتتنج قد صدقتي بسبحان الله وبحمده. تاريخ حجر خد تعالى تبي تسبيحك تبي تشوف وصفة وكرامة الخير ترى مسلم. پیغمبر عليه الصلاة والسلام بيجي كي بيجي لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. كيف ذكري بيجي ذكرى شتك كانت له عدل 10 رقاب كأنه ده كولا تكرين وبوي خالد تعالى برا تقو حال ضيع سد حسنات أو ده حسنة اشترى ياز مشتري كلم مسلمانة سد قولي تعاف تبي سد خير اشترى ياز مشتري كلم مسلمانة شيطان يزكى النابي كلم مسلمانة وكاسك بني التجبيع عملي شيطان الناتشو حزر خالد تعالى. إذن إذ عمل بيجب لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. قال تعالى في خبر عليه الصلاة والسلام بيجه فيا كأنه ده إنسان كولة كرن برضان سد قلي تعاف به سد خيش ترى ياز مش تبه الشيطان يزكاة النبي كلام مسلمان. دعاء. û fedl û kerametê zikrê Xwedê Teala pir e. Ve selamê me Seyyidul Ewwelîne wel Axirîn royê sedxetrî digo Estexfirullaha we etûbû îleyh. Estexfirullaha we etûbû îleyh. Dibî li cihekî me heftî, cihekî sedî, me jê re dê ji mar Pêxember aleyhî selatu we selam. Ti bînî vê faydê zikir tine gelê misilmanan. Faydê zikrê Xwedê Teala Estexfirullaha we etûbû îleyh. Va zikra dibê qapiyan gişte re vedike. Yek hate cem Hesen el Basrî, rehma Xwedê Teala lê be, got ya Îmam rizqê min ê kêm e, got here îstixfar bike. Yek hat got ya Îmam zarê min tine, got here îstixfar bike. Ya fulan malê min ê kêm e, got here îstixfar bike. Ya fulan zarê min tine, got here îstixfar bike. Got yek hate cem got ya Îmam kî hate cem te te got here îstixfarê bike. Te kî binî hevdî got. Got te qe Quran nexwandî Xwedê Teala dibêje. Fequltu estexfiru rebbekum ser Nuh dibêje di Quranê de dibê min got îstixfarê bikin wê ezman ser we de baranê bibarînê. Xwedê Teala zaryan we dê kurik û qîzikan rizqê we jî zêde bike. Qet di Quranê de nexwendî Xwedê Teala wanî dibêje. Ya Rabbî te me re yardim kî, te me bikî însanê me bikî însanê ku dibî sê û pê kelamê te û kelamê Pêxember aleyhî selatu weselam da rê. Fa Allahumma a'inna ala zikrike we şukrike we husnî îbadetik ya Rabbel alemîn wec'alna minellezîne yestemi'ûnel qewle feyettebi'ûne ehseneh. We sallallahu ala seyyidina Muhammedin we ala alîhî we sahbîhî ecme'în.